أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وبعد. بىز يۇقىرى دەرسىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن داۋاملاشتۇرۇپ كېلىپ، الجائز في حق الأنبياء والرسل دېگەن مۇشۇ باب ياكى مۇشۇ مەۋزۇ ئۈستىدە توختاپ قالغانتۇق. مۇشۇ توختاپ قالغان يېرىمىزدىن، مۇشۇ كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرۇپ كېتىمىز، ئىنشائاللا. دەيدىكى، الجائز في حق الأنبياء والرسل. يۇقىرىدا بىز ئەنبىيا ۋە رۇسۇل، بۇ ئىككىسىنىڭ پەرقى ھەققىدە قىسقىچە تونۇشۇپ چىقتۇق. ئەمۇشۇ ئەنبىيا ۋە رۇسۇل ھەققىدە دۇرۇس بولغان نەرسىلەر. نېمە، نېمە دۇرۇس؟ قانداق، قانداق نەرسە دۇرۇس ۋە قانداق، قانداق نەرسە بۇلار ھەققىدە دۇرۇس ئەمەس. بۇنى تۆۋەندە بايان قىلماقچى. قال الناظم رحمه الله: وجائز في حقهم كالأكل وكالجماع للنساء في الحل. دۇرۇستۇر. ئۇ پەيغەمبەرلەر ھەققىدە دۇرۇس. نېمە دېسە، يەنى ئىنسانىيەتكە نېمە بولىدىغان، ئىنسانىيەتكە ئۈچۈن لازىم بولىدىغان نەرسىلەرنىڭ ھەممىسى، مادامىكى شۇ نەرسىچۇ، ئۇ بىر كەمچىلىككە، بۇ ماكان، ماقام، مەنسەپلىرىنىڭكى تۆۋەنلەپ كېتىشكە ئاپارمايدىغان، مۇنىڭغا ئوخشاش ئىنسانىيەتكە ئائىت نەرسە-كېرەكلەرنىڭ ھەممىسى دۇرۇس دەيدۇ. دۇرۇستۇر، ئۇ پەيغەمبەرلەر ھەققىدە دۇرۇس ئەمەس. يېيىش ۋە جىماغا ئوخشاش ئاياللار بىلەن. في الحل، نىكاھ، ھالال نىكاھتا دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ھەممىسى دۇرۇس دەيدۇ. أي يجوز في حق الأنبياء والرسل جميع الأعراض البشرية التي لا تؤدي إلى نقص في مرتبتهم العلية. ولا فرق بين أن يكون الجائز في حقهم من توابع الصحة التي لا يستغنى عنها عادة كالأكل والشرب والنوم، أو التي يمكن أن يستغنى عنها بدون مشقة أو بمشقة محتملة مثل معاشرة النساء حلالا. دۇرۇس، ئەنبىيا ۋە رۇسۇل ھەققىدە ئىنسانىيەت دۇچ كېلىدىغان نەرسىنىڭكى، ئىنسانىيەتنىڭكى ئاۋارىزلىرىنىڭ ھەممىسى دۇرۇس. يېيىش، ئىچىش، كىيىش، مىنىش، تۇرۇش، ئېلىم، سېتىم، ئۇ بۇ دېگەندەك. كى ئاپارمايدۇچۇ بۇ بىر كەمچىلىككە، بىر ئەيىبكە ئاپارمايدىغان ئاۋارىزاتلارنىڭ ھەممىسىلا پەيغەمبەرلەر ھەققىدە دۇرۇس. قەيەردە، قاچان، نېمىگە، شۇنداق قايسى مەۋزۇدا نەقىسكە ئاپارمايدىغان دېسە، ئۇلارنىڭكى يۇقىرى، ئالىي مەرتىۋىلىرى ھەققىدىچۇ كەمچىلىككە ئاپارمايدىغان ئىنسانىي ئارىزلارنىڭ ھەممىسى دۇرۇس. ئەمدى پەرق يوقكى، بۇ پەيغەمبەرلەر ھەققىدە دۇرۇس بولغان نەرسە، ئۇ ساغلاملىقنىڭكى ئەگەشكۈچىلىرىدىن بولۇش ھەققىدە، مەيلى ساغلاملىقنىڭكى ئەگەشكۈچىلىرىدىن قاتارىدىن بولسۇنكى، ئۇنىڭدىن مۇستەغنى بولغىلى بولمايدىغان، ئۇ ھەر دائىم كېرەك، لازىم بولىدىغان، ئېنىڭسىزچۇ ھايات مۇقىم بولمايدىغان، ھاياتچۇ ئۇنىڭ داۋاملاشمايدىغان، مۇنداق سىھھەتنىڭكى، ئىنساننىڭ ھاياتى قۇرۇلمىسىنىڭ، جىسمانىي قۇرۇلمىنىڭكى ساغلاملىقىنىڭكى تاۋابىئلىرىدىن بولغان. ئۇ جىسىمنىڭكى ھەقىقىي ئەمەس، ئەمما جىسىم ئۆزى مەتبۇ بولغان بولسا، بۇنىڭ تاۋابىئلىرى يېيىش، ئىچىش، ئۇخلاش، ئۇ، بۇ دېگەندىن ئىبارەت. بۇنىڭدىن ئىنسان نورمالدا، ئادەتتىچۇ ھېچقانداق مۇستەغنى بولغىلى بولمايدۇ. ئۇنىڭدىن بىتەرەپ بولۇپ، ئۇنىڭدىن بىھاجەت بولغىلى بولمايدىغان بۇ ساغلاملىقنىڭكى ئەگەشكۈچىلىرىنىڭ قاتارىدىن. مەيلى بۇ دۇرۇس بولغان نەرسە جائىز، ئۇلارنىڭ ھەققىدە، بۇ دېمەك، بۇ سىھھەتنىڭكى تاۋابىئلىرىدىن بولسۇن ياكى ئېنىڭدىن مۇستەغنى بولۇش مۇمكىن بولغان نەرسىنىڭ قاتارىدىن بولسۇن، بۇنىڭدا ھېچقانداق پەرق يوق دەيدۇ. بۇ جائىز، مەيلى ئۇلارنىڭ ھەققىدىكى جائىز، سىھھەتنىڭ تاۋابىئلىرىنىڭ قاتارىدىن بولسۇنكى، ئۇنىڭدىن مۇستەغنى بولىدىغان ياكى ئۇنىڭدىنچۇ مۇستەغنى بولغىلى بولمايدىغان نەرسىلەر، يېيىش، ئىچىش، ئۇخلاشقا ئوخشاش. ياكى ئۇنىڭدىن مۇستەغنى بولغىلى بولىدىغان، بولۇش مۇمكىن بولىدىغان، ئۇنى قىلمىسىمۇ بولىدىغان، يېيىش، ئىچىش، ئۇخلاشقا ئوخشاش بۇ پەۋقۇلئاددە زۆرۈر مانداق ئەمەس. ئۇنىڭدىن مۇستەغنى بولىدۇ، بولۇش مۇمكىن بولىدىغان مانداق بىر سىھھەتنىڭ تاۋابىئلىرى بار. بۇنىڭدىنچۇ، بۇنىڭ ئارىسىدا ھېچقانداق پەرق يوق دەيدۇ. مەيلى ئۇنىڭدىن مۇستەغنى بولۇش مۇمكىن بولمايدىغان، مەيلى ئۇنىڭدىن مۇمكىن بولىدىغان، ھەر قانداق جاۋائىز، جائىز بولسۇن، بۇنىڭ پەرقى يوق، ئۇلارنىڭ ھەققىدە دەيدۇ. مەسىلەن، مەيلى ئۇنىڭدىن مەشەققەتسىزلىكىلا بىھاجەت بولغىلى بولىدىكەن. ياكى بىراز مەشەققەتلەنكى، بىراز سەبر تەھەممۇللەن، ئۇنىڭ بىراز بەرداشت قىلىپ بېرىشتىن ئىبارەت بۇ خىل مەشەققەتلەننىراق ئۇنىڭدىنچۇ بىھاجەت بولۇش مۇمكىن بولىدىغان بۇ خىل نېمىدىنچۇ، بۇ خىل تاۋابىئلاردىن نېمە يوق، پەرق يوق. پەرق يوق، جائىز ئۇلارنىڭ ھەققىدە بۇ سىھھەتنىڭ تاۋابىئلىرىدىن بولغان، سىھھەتنىڭ تاۋابىئلىرىدىن قاتارىدىن بولغان بۇ جائىزدەچۇ ھېچقانداق پەرق يوق. مەيلى ئۇنىڭدىن مۇستەغنى بولغىلى بولمايدىغان نەرسە بولسۇن ياكى مۇستەغنى بولغىلى بولىدىغان نەرسىنىڭ قاتارىدىن بولسۇن. گەپ بىراز سېزىلىپ قېلىپ قالدى. مەسىلەن، مثل معاشرة النساء حلالا. مەسىلەن، ئاياللار بىلەنچۇ ياخشى مۇئامىلىدە، بىزنىڭ ھالال ئاياللار بولغان بولسا، ئۇلار بىلەن ياخشى بىر مۇئامىلە قىلغانغا ئوخشاش. بۇنىڭدا مەسىلەن، مۇستەغنى بولۇش مۇمكىن دېمەكچىدە ئەمدى. بۇمۇ ئۇلارنىڭ ھەققىدە دۇرۇس. مۇستەغنى بولۇش مۇمكىن بولغان نەرسىلەر بۇ. مەيلى بىراز مەشەققەتلىك بولسۇن ياكى مەشەققەتسىز بولسۇن، بۇ مۇستەغنى بولغان نەرسىنىڭ قاتارىدا. ئەمما يېيىش ئىچىشچۇ، بۇنىڭدىن ئادەتتە مۇستەغنى بولغىلى بولمايدۇ. بۇ ئۇلارنىڭ پەيغەمبەر ھەققىدىكى دۇرۇس بولغان نەرسە. بۇ جائىز، بۇ مۇستەغنى بولۇش دۇرۇس ياكى مۇستەغنى بولۇش دۇرۇس ئەمەس ئارىلىقىدىكى ئىككىسىنىڭ پەرقى يوق دەيدۇ. والأنبياء معصومون من الوقوع في المحرم فلا يتناولون المباح إلا إذا كان حلالا. فهم الذين يعتقدون ويعلمون الناس أن كل جسم نبت من حرام فالنار أولى به، فلا يأكلون الربا ولا يغشون ولا يجامعون إلا ما أحله الله، فلا يتعون المجوسية ولا المشركة لا بعقد ولا بملك يمين، ولا بملك يمين. وخالف الإمام ابن العربي المالكي في الأمة الكتابية وقال: لا تحل للنبي عليه الصلاة والسلام، معللا بأنه صلى الله عليه وسلم شريف عن أن يضع نطفته في رحم كافرة، ولأنها تكره صحبته. أما الأمة المسلمة فيجوز وطئها بملك اليمين فقط باتفاق العلماء. پەيغەمبەرلەر بولسىچۇ، ھارام ئىشلارغا چۈشۈپ قېلىشتىن ئۇلار ئاللا تائالا تەرەپتىن ساقلانغانلار. بۇنداق بولغاندىكىن مۇباھ ئىشلارنىچۇ ئالدىراپ قىلمايدۇ. لېكىنلا قاچان ئاش مۇباھ ھالال بولغان بولسا، ئوچۇق، روشەن ھالدا ھالال بولغان بولسا، ئانىڭدىن كېيىن مۇباھ ئىشلارغا بېرىلىدۇ دەيدۇ. بولمىسا بۇلار مۇباھقۇ، بۇ قىلسام بولدىغۇ دەپ، لېكىنلا ئۇنىڭغا ئىنتىلىپ، ئۇنىڭ قەدەم قويمايدۇ دەيدۇ. پەۋقۇلئاددە ئوچۇق-ئوچۇق كەسكىن ھالال بولغان چاغدا ئەنكىن ئۇنىڭغا قانداق قىلىدۇ، قەدەم قويىدۇ دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئۇنىڭغا يېتىدۇ. ئۇلار بولسا ئېتىقاد قىلىدۇ ۋە ئۆگىتىدۇ ئىنسانلارغا. نېمە دەپ؟ بىز ھەر قانداق بىر جىسىمكى ھارامدىن ئۆسۈپ ئۈنگەن، ھارامدىن نېمە بولغان، ئۆسكەن بىر جىسىم، دوزاخنىڭ ئوتى ئاش جىسىمغا ئەۋلاراق. قاچان بىر جىسىم، مەسىلەن، بىر ھارام بىر لوقمىدىن، ھارام بىر نەرسىدىن ئۆسۈپ يېتىلگەن بولسا، دوزاخنىڭ ئوتى ئاش جىسىمغا ئەۋلاراق دېگەن بۇ ئەقىدە، بۇ چۈشەنچىنى ئۆگىتىدۇ ئۇلار. ئۇنداق تۇرۇقلۇق ئۆزى زادى بىر نەرسە ھالالكەن دەپ بولغۇچە ۋالا قۇلۇقلۇقلام ئۆزى ئۇرۇپلۇقلام ئۇنىڭغا بېرىلىپ كەتمەيدۇ. لېكىنلام قاچان ئاش نەرسە ئوپئوچۇق ھالال، بىر نەس تەرىپىدىن، شارىئى تائالا تەرىپىدىن ھەممە نەرسە ھالال دېگەن چاغدا مۇباھ بېرىلىدۇ. بولمىسا بۇ قىلسام بولىدىكەنغۇ، ئىچسەم، يېسەم بولىدىكەنغۇ دەپلىكىنلاملا، بۇ يۈگۈرۈپلىكىنلام ئۇنىڭغا بېرىلىپ كەتمەيدۇ دەيدۇ. چۈنكى ئۇلار مېنى ئېتىقاد قىلىدۇ ۋە ئىنسانلارغا مۇشۇنداق مۇشۇ چۈشەنچىنى يېزىپ ئۇچۇرۇپ ئۆگىتىدۇ. ھەر قانداق جىسىم بولسا، يەنى ھارام بىر نەرسىنى ئۈنگەن جىسىم ھەر قاندىقى، بۇنىڭغا دوزاخنىڭ ئازابى ياكى دوزاخنىڭ ئوتى ئەڭ ئەۋلا ئاش جىسىم شۇ دەپ ئۆگىتىدۇ-دە. ئۇنداق تۇرغان تۇرۇقلۇق ئۆزى ئۇنىڭغا باش بولۇپ، بۇ مۇباھكەن دەپلىكىنلام ئۇنىڭغا دەرھال بېرىلىپ قىلىپ كەتمەيدۇ دەيدۇ. مەسىلەن، رىبا يېمەيدۇ. ئۇلارچۇ، ۋەلا يەغۇششۇ. ئۇلار، مەسىلەن، پارىخورلۇق قىلمايدۇ. مەيلى ئۇ، مەسىلەن، ئۇ پارا بەرسۇن، مەيلى پارا ئالسۇن، بۇنىڭغا ئوخشاش ئىشلاردىن ئۇزاق. ئۇلار جىما قىلمايدۇ. لېكىنلا ئاللا ھالال قىلغاننى جىما قىلىدۇ. ھالال قىلغان دائىرە ئىچىدە. دېمەك، بىر مەجۇسىي ئاياللار بىلەن يەرگە بولمايدۇ. ۋە مۇشرىكلەر بىلەن ھەم شۇنداق. مەيلى ئۇ، مەسىلەن، ئەقدى زىۋاج بىلەن بولسۇن، ۋەلا مىلك يەمىن بىلەن بولسۇن. بۇنىڭ بىلەن ھېچقانداقچۇ، ۋەلا مەجۇسىيە، ۋەلا مۇشرىكەگىچۇ يېقىن كېلىپ بىر يەردە بولمايدۇ دەيدۇ. ئىمام ئىبنۇل ئەرەبى، بۇ ئادەم مالىكىي مەزھەپتىكەن-دە، بۇ نېمىگە قارشى چىقتى؟ قارىسا، ئىمام ئىبنۇل ئەرەبى ئەل مالىكى ئەمەتىل كىتابىيە، كىتابىي، ئەھلى كىتابتىن بولغان، يەھۇدىي ياكى ناسارا بولغان بۇ ئەمە ھەققىدە نېمە بولدى؟ بۇ ئادەم قارشى چىقتى دەيدۇ. ۋە دېدى، ھالال بولمايدۇ بۇ ئەمەت كىتابىيە. بۇ ئەھلى كىتابتىن بولغان ئەمە پەيغەمبەر ئۈچۈن ھالال بولمايدۇ دەپ. نېمە دەپ دەلىل سۈرگەن ھالەتتە، ئىللەت بايان قىلغان ھالەتتە شۇ سۈرەت بىلەنكى، ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى ئېسىل زات، ناھايىتى ئۈستۈن. شۇنىڭدىنكى ئۈستۈنكى قويغاي ئۆزىنىڭ بۇ نۇتفە مەنىنى بۇ كاپىرنىڭ رەھمىگىچۇ قويۇشتىن ناھايىتى ئۈستۈن بولغاچ، بۇ ئەمە كىتابىيە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈنچۇ ھالال بولمايدۇ دېدى. ۋە چۈنكى ئۇ ئەمە كىتابىيە بولسا ياقتۇرمايدۇ، ئۇ رەسۇلۇللاغىچۇ بىر يەردە بولۇش، سۆھبەت بولۇشنى ياقتۇرمايدۇ، يامان كۆرىدۇ. ئەمما ئەمەتۇل مۇسلىمە بولسىچۇ، ئۇنىڭ ۋەتىسى دۇرۇس، مىلكىل يەمىن بىلەن. پەقەت بىتتىفاقىل ئۇلەما، بۇ ئۆلىمالارنىڭكى نېمىسى بىلەنچۇ، بىرلىكى بىلەن بۇ دۇرۇس دەيدۇ. بۇ ئىبن ئەرەبى ئەل مالىكى مۇشۇنداق قارايدىكەن-دە. ولا يجوز في حق الأنبياء أن يعقدوا على الأمة حتى لو كانت مسلمة، لأن الأمة إنما تنكح لخوف العنت والوقوع في الزنا، والأنبياء والمرسلون معصومون، أو تنكح لعدم الطول، وهو عدم القدرة على المهر، والنبي والرسول يقدران على المهر. ئۇ دۇرۇس بولمايدۇ. پەيغەمبەرلەر ھەققىدە شۇ دۇرۇس بولمايدۇكى، ئەقد زىۋاج قىلغاي ئۇلار بىر ئەمە بىلەنچۇ ئەقد زىۋاج قىلىش دۇرۇس ئەمەس دەيدۇ. ھەتتا بۇ ئەمە مۇسۇلمان بولسۇن. چۈنكى ئەمە دېگەن بۇ ئايال دېدەك، مۇسۇلمان ئايال دېدەك، مەسىلەن، چوقۇم نىكاھ قىلىنىدۇ بۇ ئەمىنى بىر نېمىدىن، لىخەۋفىل ئەنەتى، بىر گۇناھقا گىرىپتار بولۇپ، گۇناھقا چۈشۈپ قېلىشتىن قورققانلىقنىڭ جەھىتىدىنلا نىكاھ قىلىنىدۇ. ھە، بۇنى نىكاھ قىلمىسام، مۇشۇنى ئالمىسام، مەن گۇناھقا مۇپتىلا بولۇپ قالارمەنمۇ دېگەن قورقۇش ئىچىدىچۇ نىكاھ قىلىنىدۇ. ۋە زىناغا چۈشۈپ قېلىشتىن قورقۇلۇپ، قورققانلىقنىڭ جەھىتىدىن نىكاھ قىلىنىدۇ. پەيغەمبەر، ئەنبىيا ۋەل مۇرسەلۇن دېگەن مەسۇمدۇر ئۇلار. بۇ نېمىدىن؟ بۇ ئەنەتتىن ياكى زىناغا چۈشۈپ قېلىشتىن ئەنسىرەش، ۋەلئىيازۇبىللا، بۇلار بۇنداق ئىشلار يوق. ئەنبىيا ۋەل مۇرسەلۇن مەسۇم ئۇلار. ياكى نىكاھ قىلىنىدۇ بۇ ئەمەنى. نېمە ئۈچۈن؟ لىئەدەمى تەۋلى. يەنى ئۇنىڭغا ماددىي ئىقتىدارى يېتەرسىزلىك قىلغانلىقنىڭ جەھىتىدىنلا نىكاھ قىلىپ قىلىنىدۇ. بولمىسا ئۇلار ھۆر نىكاھ قىلىدۇ دەيدۇ. ياكى نىكاھ قىلىنىدۇ ئۇ ئەمىنى لىئەدەمى تەۋلى، يەنى ماددىي ئىقتىدارى يېتەرسىزلىك قىلغانلىقنىڭ جەھىتىدىن. ئۇ تەۋل دېگەن نېمە بولسا، ئۇ تەۋل، ئۇ بولسا مەھرىگە قادىر بولالماسلىق. ھە، دېمەك، مەھرىگە قادىر بولالمىغاچقا، ئەمىن نىكاھ قىلىنىپ قېلىپ قالىدۇ. ئەمما نەبى ۋە رەسۇل بولسا بۇلار مەھرىگە قادىرتى بۇلار. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ بۇ ئەمە ھەققىدە ئەقد ئىزدىۋاج قىلىش دۇرۇس ئەمەس دەيدىكەن. ولا يجوز الاحتلام على الأنبياء لأنه من الشيطان وليس له سلطان عليهم. وقد ورد: ما احتلم نبي قط. صححه الإمام النووي. ۋە پەيغەمبەرلەر ئۈچۈن ئېھتىلام بولۇش ھەم دۇرۇس ئەمەس. چۈنكى ئېھتىلام دېگەنلىك شەيتاننىڭ ئىشىدىن بۇ. ئۇ پەيغەمبەرلەر ئۈچۈن شەيتاننىڭچۇ ھۆكۈمرانلىق قىلىشى يوق. يوق، ئۇ شەيتان ئۈچۈن ھۆكۈمرانلىق قىلىش ئۇ پەيغەمبەرگە. ۋە چوقۇم كەلدى، مەھتەلەمە، ئەسەردە كەلدى ياكى دېگەندەك، مەھتەلەمە نەبىييۇن قەت. پەيغەمبەر ئېھتىلام بولمىدى، پەيغەمبەر قەتئىي ئېھتىلام بولمىدى. بولمىدى دېگەن بۇ رىۋايەت كەلدى. بۇنى ئىمام نەۋەۋى بۇنى سەھىھ قىلغان دەيدۇ. ويجوز على الأنبياء المرض غير المنفر. فقد مرض الرسول صلى الله عليه وسلم وقال: إني لأوعك كما يوعك الرجلان منكم. بىر ۋاۋ ئارتۇق يا مانا. إني لأوعك، لأوعك كما يوعك الرجلان منكم. دۇرۇس بولىدۇ پەيغەمبەرلەرگە كېسەل بولۇش، بۇمۇ دۇرۇس. بۇمۇ ئەمدى باشقا ئىنسانىيەتنىڭ ئاۋارىزلىرىنىڭ بىرسى كېسەللىك. سىھھەت، مەسىلەن، يېيىش، ئىچىش، ھەممىسى پەيغەمبەرلەرنىڭكى ئاۋارىز، ئىنسانىيەتنىڭ ئاۋارىزاتلىرى. دېمەك، ئىنسانىيەتكە ئاۋارىز بولغان بۇ خىلدىكى، مەسىلەن، كېسەللىكنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ھەققىدە نېمە بولىدۇ؟ دۇرۇس دەيدۇ. دۇرۇس بولىدۇ. دېدى نېمە دەپ؟ ۋەقال. ۋە دۇرۇس بولىدۇ پەيغەمبەرلەرگە كېسەل بولۇشكى، يىرگىندۈرىدىغان ئەمەس. غەيرۇل مۇنەففىر، باشقىلارنى قاچۇرۇۋېتىدىغان، باشقىلارنى نەپرەتلەندۈرىدىغان، يىرگىنىش پەيدا قىلىپ قويىدىغان مۇنداق كېسەلنىڭ ئۆزى ئۇنداق ئەمەس. كېسەل، ئەمما ناھايىتى پاكىز مۇنداق كېسەل. دۇرۇس بولىدۇ پەيغەمبەر كېسەلكى يىرگىندۈرىدىغان ئەمەس، مۇنداق كېسەل دۇرۇس دەيدۇ. چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالام كېسەل بولغان. ۋە دېدى نېمە دەپ؟ چوقۇم مەن ئەلۋەتتىچۇ قىزىۋاتىمەن دەيدۇ. لەئۇئەكۇ. قانداقكى قىزىتىلدى سىلەرنىڭ قاتارىڭدىن ئىككىيلەننى، ئىككى ئەرلەرنى قىزىتىلغاندەك. بۇرۇسىگە بۇنىڭدىن ئابدۇللا دەپتۇ. قايسى ئابدۇللا بۇ ئەمدى؟ يەنە بىرسى كىم؟ مۇشۇ سىلەرنىڭ ئىككىڭلارنىڭ، مۇشۇ ئىككىيلەنمۇ قىزىتىلغانغا ئوخشاش، مەنمۇ قىزىۋاتىمەن دېدى دەيدۇ. بىراز ھۇمىيە، ھارارە مۇنداق پەيدا بولغان. بۇندىن ئىنسان بىر نەپرەتلىنىدىغان، يىراق قېچىپ كېتىدىغان، يىرگىنىدىغان مۇنداق دەرىجىدە كېسەل ئەمەس بۇ. دېمەك، بۇ كېسەللەرمۇ بۇ خىلدىكى پەيغەمبەرلەرگە مۇپتىلا بولۇپ، ئۇلار كېلىۋېرىدۇ. كېسەل بولسا بولۇۋېرىدۇ بۇنچە بەزى كېسەللەرگە. بۇمۇ ئۇلارنىڭ ھەققىدە دۇرۇس دەيدۇ. ويجوز عليهم الإغماء ولكن بشرط أن لا يكون طويلا، فإن كان طويلا فلا. ولا يجوز عليهم الجنون قليله وكثيره، لأنه نقص. وكذلك الجذام والبرص والعمى وغير ذلك من الأمراض المنفرة. فلم يعم نبي قط. أما قوله تعالى في حق يعقوب عليه السلام: وابيضت عيناه من الحزن، فلم يكن عمى، وإنما كان حجابا على العين من كثرة الدموع. ولذلك لما جاءه البشير عاد بصيرا. وما قيل في حق نبي الله أيوب عليه السلام من الأمراض المنفرة، فذلك من أقاصيص المخترعين والإسرائيليات الكاذبة التي تهدف إلى تشكيك الناس في معتقداتهم. والصواب أن الذي كان به من مرض شديد لم يكن مرضا منفرا، وهو نوع من الابتلاء والاختبار كشفه الله عنه عندما اتجه إليه ودعاه. قال تعالى: وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبنا له فكشفنا ما به من ضر. ۋە دۇرۇس بولىدۇ، ئۇ پەيغەمبەرلەرگە ھوشىدىن كېتىدىغان ئىش بۇمۇ دۇرۇس، بۇمۇ يېتىدۇ. بۇمۇ ئىنسانىي ئاۋارىزاتلارنىڭ بىرى. بەزى ھوشىدىن كېتىپ قېلىپ قالىدىغان، ئۇزاق تۇرمايلا ھوشىغا كېلىپ قالىدىغان. بۇ ئىغما، بۇمۇ دۇرۇس، بۇمۇ يېتىپ قالغان ئىش. بۇمۇ كەلمەيدىغان ئوخشايدۇ دەپ قالماڭ ئىشتا. لېكىن ئۇزاق بولماسلىق شەرت بىلەن، ھوشسىزلىنىپ، مەسىلەن، نامازنىڭ ۋاقتى ئۆتۈپ كېتىدىغان، بىر نەچچە نامازغا توسقۇنلۇق قىلىدىغان مانداق ئەھۋالدا ئەمەس، ئۇزۇن بولماسلىق شەرت بىلەن، ناھايىتى بىر نەچچە مىنۇت ياكى مۇنداق قىسقىغىنا ھوشسىزلىق، بۇ دۇرۇس ئۇلار ھەققىدە. ئەگەر ئۇزۇن بولۇپ قالسا بولمايدۇ-دە. فإن كان طويلا فلا. ئۇزۇن بولسا بولمايدۇ. دۇرۇس بولمايدۇ ئۇلارغا ھەم جۇنۇنلۇق، ساراڭلىق ھەم دۇرۇس ئەمەس. مەيلى ئۇ جۇنۇننىڭ ئېزى بولسۇن ياكى ئۇ جۇنۇننىڭ كۆپى بولسۇن، جۇنۇن دېگەن نەرسە ئەسلا دۇرۇس ئەمەس ئۇلار ھەققىدە. چۈنكى بۇ جۇنۇنلۇقچۇ، ئۇلار ھەققىدە بىر كەمچىلىك بولغان بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاشچۇ جۇزام، بىر كېسەل، ۋەل باراس، مۇنداق ھېلىقى، نېمە، پىس كېسىلى دەپ قويامدۇق، بىزچە تېرە كېسىلى، جۇزام دەپ تىترەڭگۈ دېگەندەك، بەزگەك دەپ قويغاندەكمۇ. ۋە باراس، ئاق تېرە كېسىلى، ۋەل ئەما، تۇغۇلما كور، مۇنداق ئىش بۇلار ھەققىدە دۇرۇس ئەمەس. ۋە بۇنىڭ غەيرى نۇرغۇن، مەسىلەن، يىرگىنچلىك كېسەللەردىن ئىبارەت، بۇنىڭدىن باشقا ھېچقايسى دۇرۇس ئەمەس ئۇلار ھەققىدە. فلم يعم، ئەما يەما، يەما، لەم ھۆرپ جازىم بولغاچقا، ھەرپ نېمە چۈشۈپ كەتتى، ھەرپ ئىللەت، فلم يعم. ئەما بولمىدى. لېكىن ھېچبىرسى پەيغەمبەرلەر قەتئىي ئەما بولۇپ باقمىدى. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەقۇب ئەلەيھىسسالام ھەققىدىكى سۆزىچۇ دېگەن، وابيضت عيناه من الحزن دېگەنلىكى ئاقىرىپ كەتتى ئۇ يەقۇب ئەلەيھىسسالامنىڭ ئىككى كۆزى قايغۇرۇپلا، غەم قايغۇنىڭ جەھىتىدىن ئىككى كۆزى ئاقىرىپ كەتتى دېگەنلىكنىڭ ئۆزى بۇچۇ دېگەندە، ئۇ يەقۇب ئەلەيھىسسالام ئەما ئەمەس ئەسلىدە. چوقۇم بۇ پەقەتلىكىلا كۆزىگىچە جىق يىغلاپلىكىلا بىر خىل مۇنداق پەردىلىنىۋالغان، كۆزى پەردە شەكلىدە بولۇپ قالغاندا. شۇڭا ئۇنىڭغا ھېلىقى بەشىر كېلىۋىدى. بەشىر قايسى؟ ھېلىقى نېمىدىكى؟ ئاشۇ ئوغۇللىرىنىڭكى ھېلىقى كەنئان دىيارىدىن مىسىر تۇپراقلىرىغا ھېلىقى ئاش، بۇغداي ئەكېلىش ئۈچۈن بارغان ۋاقىتتا يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن قايتا تونۇشۇپ رەسمىي، يۈسۈپ ئەلەيھىسسالام بۇرۇنلا تونۇپ بولغان بىر كۆرۈپلا، ئۇلار كېيىن تونۇيدۇ، ئىككىنچى، ئۈچىنچى سەپىرىدىمۇ. ئانىڭدىن كېيىن رەسمىي بىر-بىرسى بىلەن خوشلىشىپ، ئۇ بارغاندىن كېيىن ئاخىرى يۈسۈپ ئەلەيھىسسالام دەيدۇ، ئەمدى ئۇ 11 ئاكىلىرى كېلىپ بولغاندىن كېيىن ھەممىسى ئۆزىنىڭ ئاپىسىمۇ ئەكېلىش مەقسىتىدە، ئۇلارنىڭ كۆزىنىڭ تۇتۇلۇپ قالغانلىقىنى دېگەندىن كېيىن، ئانداق بولغان بولسا، مۇشۇ بىزنىڭ ئىسھاق بوۋىمىزنىڭ قېلىپ قالغان مۇشۇ كۆينەك، مۇشۇ كۆينەكنى كىم ئاپىرىدۇ دېگەندە، شۇ بىر ئاكىسىنىڭ بىرسى، شۇ كۆيۈمجانراق بىر ئاكىسى ئىكەن، شۇ ئاكىسى مەن ئاپىراي دەيدۇ-دە. ئۇ شۇ ئاكىسىغا بېرىدۇ. ئاشۇ ئاكىسى ئەمدى بەشىر دېگەن شۇ. خۇش خەۋەر ئەپ كەلگۈچى. مۇشۇ جەھەتتىن ئۇ يەقۇب ئەلەيھىسسالامغا بەشىر كېلىۋىدى. يەنى شۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بۇنيامىندىن باشقا ئانىلار، باشقا 10 ئاكىلىرى بار ئىدى، مەسىلەن، بۇنيامىن ئۇكىسى ئىدى، ئىنىسى. ئاي، 10 ئاكىلىرىنىڭ بىرسى، ئىسمى نېمە بۇنىڭكى؟ لاۋىمۇ، لاۋى دەپ قويىدىكەن. مۇشۇنىڭ ئۆزى بۇ كۆينەكنى كۆتۈرۈپ، يەنى بىر نەچچە كۈنلۈك ئاتتا مىنىپ، يەقۇب ئەلەيھىسسالام شۇ كەنئان تۇپراقلىرىغا، ھازىر پەلەستىن تۇپراقلىرىغا قايتىپ كېلىدۇ-دە، كېلىپ، شۇ نېمىنى، كۆينەكنى بەرگەندىن كېيىن، ۋاي مانا، ۋاي، بۇ يۈسۈپ يەنە سىز بىز ئويلىغاندەك ئەمەسكەن، ياشاۋېتىپتۇ، مىسىرنىڭ پادىشاھى بولۇۋېتىپتۇ، ئۇ بۇ دەپ، مۇنداق دەپ مۇشۇ خۇش خەۋەرنى ئېلىپ كېلىدۇ. لەمما جائەل بەشىر دېگەن شۇ. ئانىڭ دېگەندىن كېيىن، ئۇ كۆينەكنى ئاپىرىشتىن مەقسەت يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى تەلىپى شۇتى. مۇشۇ كۆينەك بۇ ئىسھاق بوۋىمىزنىڭ كۆينىكى. ئىسھاق بوۋىمىزغا ئىبراھىم ئەلەيھىسسالام چوڭ بوۋىمىز قالدۇرۇپتىكەن. مۇشۇ كۆينەكنى كۆزگە سۈرتكەندىن كېيىن بۇ خىل كۆز ئەسلىگە كېلىدۇ دېگەن، دەپ مۇشۇ نەسىھەت بىلەن بۇ ئاكىسى لاۋىنى يولغا سالغان. ھەقىقەتەن بۇ يەردە بۇ كۆينەكنى ئەكىپلا كېلىۋالغاندىن كېيىن، ئۇ كۆزگە سۈرتۈپ، ئەمدى، قىلغاندىن كېيىن بۇ كۆز بۇ ئەسلىگە كەلگەن. ئادە بەسىرە دېگەن شۇ. ولذلك لما جاءه البشير عاد بصيرا. مۇشۇ سەۋەبلىك، يەقۇب ئەلەيھىسسالام ئەسلەن ئەما ئەمەستى. لېكىن مەلۇم مۇشۇ كۆپ يىغلاپ كۆزىگە بىر خىل پەردە شەكىلدىك بىر نەرسە بولۇپ قالغان. مۇشۇ جەھەتتىن بۇ ئاكىسى لاۋى، بەشىر، خۇش خەۋەر بەرگۈچى كېلىۋىدى كۆينەك بىلەن بىللە. ئادە بەسىرا. قايتتى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالام، يەقۇب ئەلەيھىسسالامچۇ ھەقىقىي كۆرگۈچى بولۇپ قايتتى. يەنى دېمەك، كۆز ئەسلىگە كەلدى دېمەكچى. دېمەك، پەيغەمبەرلەر ھەققىدە بۇ ئەما دېگەن گەپ بولۇپ قالمىغان، ئەما بولۇش ئەسلا مەۋجۇت بولمايدۇ. ئەما بولۇش پەيغەمبەرلەردىن ئەما كەلمەيدۇ ياكى پەيغەمبەر ئەما بولمايدۇ دېمەكچى. يەقۇب ئەلەيھىسسالام ئەما ئەمەس دېمەكچى بۇ. ھەتتا سىز ئەما ئوخشاش دەپ قالماڭ دېمەكچى-دە. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبىرى ئەييۇب ئەلەيھىسسالام ھەققىدە دېيىلگەن نەرسىچۇ؟ ناھايىتى ھېرىكىنىشلىك مۇنداق كېسەللەرنى گېپى بارغۇ. ئۇنىڭغا نېمە دەيسىز دېسە، فذلك من أقاصيص المخترعين والإسرائيليات الكاذبة التي تهدف إلى تشكيك الناس في معتقداتهم. ئۇ بولسا، ئۇ ئەييۇب ئەلەيھىسسالام ھەققىدىكى بۇ ھېرىكىنىشلىك كېسەل، ئۇ، بۇ، ئۇ بوپتىمىش، بۇ بوپتىمىش، ھەتتا پۇراپ كېتىپتىمىش دەيدىغاندەك بەزى بىر قىيل قال، بۇ ئەقاسىسچۇ بۇ. ئەينە ئويدۇرمىچىلارنىڭ قىسسىلىرى بۇ، رىۋايەتلىرىنىڭ قاتارىدا. ۋە يالغان ئىسرائىلىياتلارنىڭ قاتارىدا. ئەسلى مەسلى يوق. ھېچقانداق تۆت پۇتى يەرگە دەسسىمىگەن، لىڭگە تاختاق بىر جوزا ئوتتۇرىغا قويغاندەك، بۇ پەقەت ئەسلى بولمىغان بىر قىسسە. يالغان رىۋايەت. كى بۇ نىشان قىلغان بۇچۇ ئىنسانلارنىڭ ئۆز ئېتىقادى ھەققىدە بىر قاتار بىر تەۋرىنىشكە تاشلاش ئۈچۈن بىر شەكنى قوزغاشنى مۇشۇغا نىشان قىلغان يالغان ئىسرائىلىياتلار قاتارىدىن بۇ. ھېچقاچاندا ئەييۇب ئەلەيھىسسالام ئۇ دەرىجىدە بىر ھېرىكىنىشلىك كېسەللىككە مۇپتىلا بولۇپ قالغان ئەمەس دېمەكچى. توغرىسى، ئەييۇب ئەلەيھىسسالام قانداق بولغان دېسە، توغرىسى چوقۇم ئەييۇب ئەلەيھىسسالام قاتتىق بىر كېسەل بار، ھەقىقىي كېسەل بولغان. ئەمما بۇ ھېلىقى نەپرەتلەندۈرىدىغان، باشقىلارچۇ تۇمشۇقىنى تۇتۇپ ئېتىپ قاچىدىغان، باشقىلار يىرگىنىدىغان ما دەرىجە كېسەل بولغان ئەمەس. ئۇ قاتتىق كېسەل بولغان. بۇ كېسەل پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىمتىھان ۋە سىناپ كۆرۈشتىن ئىبارەت ئىبتىلا ۋە ئىختىباردىن بولغان بىر تۈر بۇ. بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئەييۇب ئەلەيھىسسالام ئاللاغا بىر يۈزلىنىپ دۇئا قىلغاندىن كېيىن ئۇنى كۆتۈرۈۋەتتى. قانداقكى ئايەت كەرىمدە كەلگەندەك. وأيوب إذ نادى ربه. يەنى بىز ئەييۇب ئەلەيھىسسالامنى بىز پەيغەمبەر قىلدۇق. دېمەك، مەن بۇنىڭدىن ئەييۇبە دەپ زەر ئوقۇلۇشى، بۇنىڭ پائىلى پېئىل ۋە پائىل مەھزۇپ دېمەكچى، ئەييۇبنى پەيغەمبەر قىلدۇق دېگەندەك. ئۆز ۋاقتىدا بۇ ئەييۇب ئەلەيھىسسالام ئۆز رەببىگە، يەنى بىزگە نىدا قىلىپ بىزنى چاقىردى. ئەننى مەسسەنىيەددۇر، ئەي خۇدايىم، ھەقىقەتەن ماڭا شۇنداق بىر جىسمانىي، بىر بەدەن قۇرۇلۇشۇمدا، سىھھەت ساغلاملىقىمدا بىر خىل زەرەر، ماڭا بىر كېسەل يەتتى. ھە، سەن ماڭا رەھىم قىلغىن دېمەكچىدە. سەن ماڭا رەھىم قىلغىن، مۇشۇ كېسىلىمدىن مېنى بىر شىپالىق ئاتا قىلغىن. سەن بولساڭ رەھىم قىلغۇچىلارنىڭكى ئەڭ بەك رەھىم قىلغۇچىسى، دەپ دۇئا قىلغاندىن كېيىن دۇئا قىلدى. شۇنىڭ بىلەن بىز ئۇ ئەييۇبنىڭ دۇئاسىنى ماقۇل كۆردۇق. ئۇنىڭدىن ئىبارەت، ئۇنىڭدىن كېيىنچۇ بۇ زۇر، بۇ كېسەل، بۇ خاپىلىقنى شۇ كۆتۈرۈۋەتتۇق دەپ. دېمەك، بۇ ھېلىقى يىرگىنچلىككە ئاپىرىدىغان دەرىجىدە كېسەل ئەمەس بۇ. مەلۇم بىر خىل، بىر نەۋئى نېمە، ئىبتىلا ۋە ئىختىبار بولسۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بولغان دەيدۇ. ئەمما ئىنسانلار تۇمشۇقىنى تۇتۇپ، پۇراپ كېتىپتۇ، بۇ، ئۇ، بۇ دەپ قېچىپ كېتىدىغان، يىرگىنىدىغان مانداق نېمە ئەمەس. بۇنىڭ ھەممىسى نېمە، ئويدۇرمىكەشلەرنىڭكى قىسسىلىرى ۋە يالغانچى ئىسرائىلىياتلارنىڭكى ئىنسانلارنىڭ قەلبىنى تەۋرىنىپ، شەككە تاشلاپ قويۇش ئۈچۈن مۇشۇنى نىشان قىلغان ئىسرائىلىياتتىن باشقا ئەمەس بۇ گەپ. ھەق، توغرا گەپ مۇشۇ. ئەمما قاتتىق كېسەل بولغانلىقى راست، ئەمما ما دەرىجىدىكى يىرگىنىشكە ئاپىرىدىغان، نەپرەتلىنىپ قېچىپ كېتىشكە ئاپىرىدىغان مانداق كېسەل ئەمەس دەيدۇ. هل يجوز في حق الأنبياء والمرسلين أن يعرض لهم السهو والنسيان؟ پەيغەمبەر، ئەنبىيا ۋە مۇرسەلىن ھەققىدە ئۇلار ئۈچۈن، مەسىلەن، سەھۋى كېتىپ قېلىپ قېلىش بىر نەرسىدىن ۋە ئۇنتۇپ قېلىش دېگەن گەپمۇ توغرا كېلىپ قالامدۇ؟ ئۇلاردىن بۇمۇ ئۇلارغا دۇچ كېلىپ قالامدۇ دېگەندە، السهو في اللغة الغفلة والنسيان ضد الذكر والحفظ وفرقوا بين الساهي والناسي بأن الناسي إذا ذكرته تذكر والساهي بخلافه. ھەم سەھۋ كېتىپ قېلىش بىر نەرسە. سەھۋ كېتىپ قېلىش دېگەن، ئەسسەھۋ دېگەن گەپ لۇغەتتە بىر غەپلەتتە كېتىپ قېلىش، بىلەلمەي قېلىش. نىسيانچۇ، ئۇ ئەس تۇتۇشنىڭ زىددى ۋە ئېسىدە ساقلاشنىڭ زىددى، نىسيان بولىدۇ. ئەمما ئۇلار، بۇ ئىلىم كالام ئۆلىمالىرى ياكى بۇ لۇغەت ئۆلىمالىرى ساھى بىلەن ناسىنىڭ ئارىسىدا پەرق ئەتتى، بۇلار ئىككىسىنى ئايرىدى. قانداقتۇ شۇ سۈرەتلەنكى ناسى، ئۇنتۇپ قالغۇچى، قاچان بۇ ئۇنتۇپ قالغۇچىنى ئەسلەتسىڭىز، بۇ دەرھال ئېسىگە ئالىدۇ. دەرھالچۇ ئېسىگە ئالىدۇ. ھە، ۋاي، ما راست، ما ئىش مانداقتى، مەن ئۇنتۇپ قاپتىمەن دەپ دەرھال ئېسىگە ئالىدۇ. ساھىچۇ ئۇنىڭ خىلاپى. سەھۋى كەتكۈچى ئۇ نېمە بىلەن، ئۇ دەرھال قوبۇل قىلىپ بولالماي قېلىپ قالىدۇ دەيدۇ. ئۇنىڭ خىلاپى بىلەنكى ناسىنىڭ خىلاپىدا دەيدۇ. خوش. والسهو يمتنع على الأنبياء والمرسلين في الأخبار البلاغية كقولهم: الجنة أعدت للمتقين، وقولهم: عذاب القبر واجب، القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النار، وكذلك يمتنع عليهم في الأخبار غير البلاغية كقام زيد وقعد عمرو. أما السهو في الأفعال سواء كانت بلاغية كالسهو في الصلاة أو غير بلاغية فيجوز عليه، ويكون ذلك تشريعا، ولا يكون السهو في حقهم ناشئا عن الاشتغال بغير الله، وإنما يسهون عما سوى الله، فينصرفون بقلوبهم إليه ويغفلون عما هم فيه، وهذا تعظيم لله. سەھۋ دېگەنچۇ ئەنبىيا ۋە مۇرسەللارغا بالاغىي خەۋەرلەردە، ئەخبارىل بالاغىيە، بالاغىي خەۋەرلەر يەتكۈزۈشكە تېگىشلىك يەتكۈزۈش ۋاجىپ بولغان بەزى مۇھىم خەۋەرلەردىچۇ، بۇ خەۋەرلەر ھەققىدە بۇ سەھۋ ئۇلارغا مەمنۇ بولىدۇ دەيدۇ. سەھۋ دەپ ئۆتۈپ ئەنە. سەھۋ، نىسيان ئىككىسىنىڭ پەرقىدىن ئايرىلدى. سەھۋ دېگەن گەپ ئەنبىيا ۋە مۇرسەللەرگە چەكلىنىدۇ. بۇلارغا يېقىن كەلمەيدۇ. بۇلار ئۇنىڭ سەھۋ بىلەنچۇ مۇپتالا بولمايدۇ. نېمىدە دېسە، الأخبار البلاغية، ھەقىقەتەن ئاشۇنى دېيىشكە تېگىشلىك، مۇھىم، يەتكۈزۈشكە تېگىشلىك خەۋەرلەردە بۇ مەمنۇ بولىدۇ. ئۇلاردىن ئوخشاش، مەسىلەن، الجنة أعدت للمتقين، جەننەت تەقۋادار كىشىلەر ئۈچۈن ھازىرلاندى دېگەن ئوخشاش. ۋە ئۇلاردىن ئوخشاشكى قەبرە ئازابى ۋاجىپ بولىدۇ، بولۇش مۇھەققەق دېگەن ئوخشاش. يەنىچۇ قەبرە دېگەننى، مەسىلەن، ئۇ جەننەتنىڭ باغچىلىرىدىن بولغان بىر باغچە ياكى دوزاخنىڭكى بىر ئۆڭكۈرلىرىدىن بولغان بىر ئۆڭكۈر دېگەنگە ئوخشاش دەيدۇ. بۇ ھەممىسى ئەخبارۇل بالاغىيە دەيدۇ. ما مەۋزۇدا بۇ ئەنبىيا ۋە مۇرسەللەر ئۈچۈن سەھۋ مەمنۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش مەمنۇ بولىدۇ ئۇلارغا ئەخباركى غەير بالاغىيە، يەتكۈزۈش پەۋقۇلئاددە مۇھىم بولمىغان مانا ئوخشاش خەۋەرلەردە، زەيد ئاخۇن تۇدى دەپتۇ، ئەمىر ئاخۇن ئولتۇردى دەپتۇ. بۇ، مەسىلەن، ئەخبار غەير بالاغىيەدىمۇچۇ، ئۇ سەھۋى ئۇلارغا مۇمكىن بولىدۇ، مۇمتەنى بولىدۇ. يەمتەنىئۇ پائىلى ئەي سەھۋى غەيرى. ئەمما سەھۋ فىل ئەفئالى دەيدۇ. ئەمما بەزى ھەرىكەتتە، قىلمىش ھەرىكەتتىكى سەھۋىچۇ، مەيلى ئۇ بالاغىي بولسۇن، مەسىلەن، نامازدىكى سەھۋىگە ئوخشاش، ياكى غەيرىي بالاغىيە بولسۇن، ئۇنىڭ ئۆزى ئۇ خىل سەھۋى ئەفئالدا، ئۇ دۇرۇس ئۇ پەيغەمبەرلەرگە دەيدۇ. ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلغىلى بولمايدۇ دېگەندەك. بولىدۇ، ئۇنىڭ ئۆزى تەشرىئەن بولىدۇ، ئەكسىچە. ئۇنتۇپ قالغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا، مەسىلەن، سەجدە سەھۋى قىلىمىز. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان، مەسىلەن، شۇنداق قىلىپ بەرگەچكە، نامازى سەھۋىنىڭكى، مۇنداق سەھۋى كېتىپ قالغان، سەجدە سەھۋى قىلىپ بەرگەچكە، نېمە بولىدۇ بۇ؟ بىز ئۈچۈن ئۇ بىر تەشرىئ، بىز ئۈچۈن بىر قانۇن ئىلاھىي بولغان بولىدۇ، ئۇ دەيدۇ. بۇ ئۇلار ھەققىدە دۇرۇس. ئاشۇنىڭ ئۆزى بىز ئۈچۈن بىر رەھمەت بولۇپ، تەشرىئ بولغان بولىدۇ، رەھمەت يۈزىسىدىن. بولمايدۇ سەھۋى ئۇلارنىڭ ھەققىدىچۇ، بۇ ئاللاھنىڭ غەيرى بىلەن مەشغۇل بولۇشتىن پەيدا بولغان مۇنداق ئىش ئەمەس. بولمايدۇ سەھۋى، ئۇ پەيغەمبەرلەر ھەققىدە سەھۋىچۇ پەيدا بولغان بولۇپ قالغان ئەمەس. پەيدا بولغۇچى ئەمەس. ئاللاھنىڭ غەيرى بىلەن مەشغۇل بولۇپ، مانىڭدىن پەيدا بولغان سەھۋى ئەمەس. ئۆزى نامازدا، مەسىلەن، ئۇنىڭ قەلب پىكرى، ئەقلى يەنە بىر يەردە، مانداق بولۇپ قېلىپ ئەمەس. ئۆزى ياكى باشقا بىر يەردە، ئۇنىڭ ئەقلى ئاللاھ بىلەن، ئاللاھ، ئۆزى بۇ يەردە بولغان بولسىمۇ، قەلبى يەنە بىر يەردە بولۇپ قېلىپ، ئاللاھنىڭ غەيرى بىلەن مۇنداق قىلىپ مەشغۇل بولۇپ قېلىپ، بۇنىڭدىن كېلىپ چىققان سەھۋى ئەمەس. ئاللاھ بىلەن بىللە بولۇپ تۇرۇپ زادى، ھەقىقىي خۇشۇ بىلەن بولغان مۇنداق نېمە سەھۋى، خۇشۇ بار ئۇلاردا. بولمايدۇ سەھۋى ئۇلارنىڭ ھەققىچۇ پەيدا بولغۇچى بولغان بولمايدۇ. ئاللاھنىڭ غەيرى بىلەن مەشغۇل بولۇشتىن پەيدا بولغان مۇنداق سەھۋى ئەمەس ئۇ. چوقۇم سەھۋى قىلىدۇ، سەھۋى بولىدۇ ئۇلار، سەھۋى بولۇپ قالىدۇ. نېمىدىن؟ ما سىۋاللا. ئاللاھنىڭ باشقىسىدىن، بۇ دېمەك، ھەر دائىم ئاللاھ بىلەن بىللە دېمەكچىدە. ئاللاھنىڭ باشقىسىدىن سەھۋى بولىدۇ. ئاللاھ بىلەن بولۇپ قېلىپ، بەك بولۇپ كېتىپ، باشقا نەرسىدىن مۇنداق غەپلەت قىلىپ قالىدىغان، باشقا نەرسىدىن كېتىپ قالغان مۇنداق يېرى بولۇپ قالىدۇ. ھەرگىز نېمە بولمايدۇ؟ ئاللاھدىن سەھۋى بولمايدۇ. قايتۇرىدۇ ئۇلار ئۆزلىرىنىڭكى قەلبلىرى بىلەنچۇ، قايتىدۇ ياكى پەيغەمبەر قايتىدۇ، ئۆزلىرىنىڭ قەلبلىرى ئاللاھقا قايتىدۇ ئۇلار. بۇ ئاللاھنىڭ ۋە غەپلەت بولىدۇ ئۇلار. بىر نەرسىنىڭكى ئۇلار ئاش نەرسىنىڭ ئىچىدە ئىدى زادى. ئاللاھتىن باشقا بولغان نەرسىنىڭ ئىچىدە غەپلەت قىلىپ قالىدۇ. ئاللاھ بىلەن بولۇپ كېتىپ دېمەكچى. بۇ بولسا، بۇ جانابى ئاللاھنىڭ ناھايىتى كاتتا، ئۇلۇغ، چوڭ بىلگەنلىك ئۇلار تەرىپىدىن. خوش. يا سائلي عن رسول الله كيف سها، والسهو من كل قلب غافل لاه. قد غاب عن كل شيء سره فسها، عما سوى الله فالتعظيم لله. ئەي مەندىن ئاللاھنىڭ رەسۇلى ھەققىدە سورىغۇچى! قانداقمۇ سەھۋ بولۇپ قالغان، سەھۋ كېتىپ قالغاندا ئاللاھنىڭ رەسۇلى دېگەن مۇشۇ ماۋزۇدا ھەي سورىغۇچى! سەھۋ دېگەن ھەرقانداق قەلبتىنكى غەپلەتتە قېلىپ قالغان قەلبتىن بولغان تۇرسا، ھەم لاھىن، ھەم ھېلىقى نەرسىلەر مەشغۇل بولۇپ بولغان، مۇنداق قەلبتىن بولغان تۇرسا، ئۇنىڭدىن بىر نەرسە مەشغۇل بولغان قەلبتىن سەھۋى مۇنداق كېلىدىغان ئىش كېلىدىغان تۇرسا، قد غاب عن كل شيء سره فسها. چوقۇم غايىب بولدى ھەر نەرسىدىن. قد غاب عن كل شيء سره فسها. چوقۇم غايىب بولدى ھەر نەرسىدىن. ئۇ نېمىسى؟ ئۇ ئاللاھنىڭ سىررى. ئاللاھنىڭ سىررى ھەر نەرسىدىنچۇ غايىب بولدى-دە. دېمەك، ھەر نەرسە ئۇ پەيغەمبەردىن پۈتۈن نەرسە ھەممىسى غايىب بولدى. ئاللاھنىڭ سىرىدىن باشقا. شۇنىڭ بىلەن سەھۋى كەتتى ئۇ نېمە، رەسۇلۇللا سەھۋ بولدى، سەھۋگە مۇپتىلا بولدى دېمەكچىدە. ئاللاھنىڭ باشقىسىدىن قانداق بولدى؟ سەھۋ بولدى. بۇنىڭ ئۆزى ئاللاھنى بىر تەزىم قىلغانلىقتۇر دەيدۇ. قالغان تەپسىلاتنى ما بەيتنىڭكى شەرھىسىنى كۆرەيلى. أما النسيان فهو ممتنع عليهم فيما يتصل بشيء مما أمروا بتبليغه، سواء كان قولا كقولهم الجنة أعدت للمتقين، أو فعلا كصلاة الضحى، فإن الله أمرهم بفعلها ليقتدي الناس بهم. ئەمما نىسيان بولسا، ئۇ پەيغەمبەرلەرگە نىسبەتەن فيما يتصل بشيء مما أمروا بتبليغه. يەنى يەتكۈزۈش، ئۇنى دېيىش، ئاڭلىتىشقا بۇيرۇلغان نەرسىنىڭ قاتارىدىن بولغان بىردە بىر ئۆزىچۇ پەيغەمبەرلەرگە مۇناسىۋەتلىك بولغان نەرسىلەرنىڭ ئۆزىدىچۇ نىسيان مەمنۇدۇر. مەيلى ئۇ سۆز جەھەت بولسۇن، ئۇلارنىڭ الجنة أعدت للمتقين دېگەن سۆزگە ئوخشاش، جەننەت تەقۋا كىشىلەر ئۈچۈن ھازىرلاندى دېگەن بۇ سۆزگە ئوخشاش. بۇ قەۋلىي مەنە. ياكى پېئلىي جەھەتتە بولسۇن، ئۇ نىسيان، بۇ ئۇلار ئۈچۈن مەمنۇ، ئۇلارغا ھېچقانداق بۇ ئاۋارىزاتلار، ما خىل ئاۋارىزاتلار يەتمەيدۇ بۇ نىسيانلار. مەسىلەن، سالات دۇھاغا ئوخشاش بىزنىڭكى ئاش ۋاقىت، چاشگاھ ناماز دېگەن ئوخشاش مەسىلەن. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ بۇيرۇدى ئۇ پەيغەمبەرلەرنىچۇ، ئاشۇ سالاتۇ دۇھانى قىلىشقا. تاكى ئىنسانلار پەيغەمبەرلەرگە ئەگەشسۇن ئۈچۈن. فلا يجوز عليهم نسيان شيء قبل تبليغه، لأن هذا مناف لوظيفتهم، وهي دعوة الناس بما أمروا بتبليغه. دېمەك، ئۇ پەيغەمبەرلەرگىچۇ ئۇ بىر نەرسىنى ئۇنتۇپ قېلىش دۇرۇس ئەمەس، مۇمكىن ئەمەس. ئۇ نەرسىنىچۇ يەتكۈزۈشتىن بۇرۇن، ئۇنى تەبلىغ قىلىپ، ئىنسانلارغا يەتكۈزۈپ دېيىشتىن بۇرۇن ئۇنتۇپ قالسا بولمايدۇ. چۈنكى ئامانەتتە ئۇ دېيىشكە تېگىشلىك. ئەگەر يەتكۈزۈپ بولغاندىن كېيىن بولسا مەيلى دېگەندەك چىقىدۇ مانا بۇ. چۈنكى بۇ بولسا زىت نېمە؟ ئۇ يەتكۈزۈشتىن بۇرۇن ئۇنتۇپ قېلىش دېگەن گەپنىڭ ئۆزى ئۇلارنىڭ بۇ مۇقەددەس ۋەزىپىسىگە تۈپ قارشى گەپ بولۇپ قالىدۇ. ئۇ ۋەزىپىسى نېمىتى؟ ۋەھىيە، ئۇ ۋەزىپە ئىنسانلارنى دەۋەت قىلىش، ئۇنىڭغىچۇ يەتكۈزۈشكە، ئۇنى تەبلىغ قىلىشقا، يەتكۈزۈشكە بۇيرۇلغان نەرسىگە ئىنسانلارنى دەۋەت قىلىشتۇر. ۋەزىپە بۇ، بۇنىڭ قارشى، ئۇنىڭكى، ئۇنىڭ بولۇپتۇ، ئۇنىڭ روھىغا زىت بولۇپ قالغان بولىدۇ. ۋەزىپىگە زىت بولۇپ قالغان بولىدۇ، ئۇنى يەتكۈزۈشتىن بۇرۇن ئۇنتۇپ قالسا دەيدۇ. أما النسيان بعد التبليغ فيجوز عليهم. ئەمما ئۇنتۇپ قېلىشچۇ، ئۇنى يەتكۈزۈپ بولغاندىن كېيىن، دېيىلىپ بوپتۇ، ئۇنى بىر قاتار، بىر مۇناسىۋەتتە ياكى ئۆزىنىڭ سۆزى بىلەن دەپتۇ، ياكى ئەمەلىيىتى بىلەن ئۇنى بايان قىپتۇ، پېئلىيىتى بىلەن. ئىشقىلىپ، ئۇ تەبلىغدىن كېيىن يەتكۈزۈپ بولغاندىن كېيىن ئۇنتۇپ قېلىش ئۇلارغا ئۇ دۇرۇس. ويكون من الله تعالى. بولىدۇ، نىسيان ئاللا تائالا تەرەپتىن بولغان بولىدۇ. ھەرگىز ئۆز-ئۆزىدىن بولۇپ قالمايدۇ. ئۇنداق بولغاندىن يەتكۈزۈپ بولدىما؟ يەتكۈزۈپ بولغاندىن كېيىن ۋەزىپە ئادا بولدى دېگەن گەپ، ئۇ ۋاقىتتا ئۇ نىسيان، ئۇ مۇمكىن، ئۇ دۇرۇس ئىدى. ئەمما يەتكۈزۈشتىن بۇرۇنچۇ ئۇ بولماي قاپ قالىدۇ. ئۇ ئۇنىڭغا يۈكلەنگەن ۋەزىپىنىڭ خىلاپىدا بىر ئىش قىلغان بولىدۇ دەيدۇ. وليس من الشيطان، بۇ ئۇنتۇپ قېلىش ئاللا تائالا تەرىپىدىن بولغان بىر رەھمەت ئۇ. ھەرگىز ئۇ شەيتاندىن بولغان ئاپەت ئەمەس. لأنه ليس له عليهم سبيل. چۈنكى يوق ئۇ پەيغەمبەر ئۈچۈنچۇ، چۈنكى يوق ئۇ شەيتان ئۈچۈن ئۇ پەيغەمبەرلەر ئۈستىدە بىر ھۆكۈمرانلىق قىلىدىغان بىر يول يوق. شەيتان پەيغەمبەرلەر ئۈستىگە ھېچقانداق بىر يەردىن ئېقىپ، سىرقىپ كىرەلمەيدۇ. ۋۇجۇد ۋەسۋەسە قىلالمايدۇ. لأنه ليس له عليهم سبيل. أما قول نبي الله يوشع فتى موسى عليه السلام، وما أنسانيه إلا الشيطان أن أذكره، فهذا تواضع منه، أو قبل علمه بحال نفسه من أنه مسير بالإرادة الإلهية في هذا الأمر، حتى يصل موسى عليه السلام إلى مطلوبه من مقابلة الرجل الصالح، ذلك ما كنا نبغي. خوش، ئانداقتا ئاللاھنىڭ پەيغەمبىرى بولغان يۇشە، نەبىي، ئەمما رەسۇل ئەمەس-دە. يۇشە بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى خىزمەتكارى، بىر يىگىت پەتەسى، خىزمەتكار بولغان. يۇشە بۇچۇ، بۇنىڭ سۆزىچۇ، وما أنسانيه إلا الشيطان أن أذكره دېگەن بۇ سۆز، بۇنىڭغا مەسىلەن، شەيتان ئارىلىشىپ ئۇنتۇلدۇرۇپ قويۇپتىغۇ دېگەن سوئال چىقىپ قالىدۇ-دە. ئۇنتۇمىدى. ئاش بېلىقنىڭ ۋەقەسىدە، شۇ بىر سەۋەتتىكىچۇ قۇرۇپ قالغان، يېيىشكە ھازىرلانغان قۇرۇق بېلىقنىڭ ئۆزىنىڭكى دەرياغا، مرج البحرين يلتقيان، مرج البحرين شۇ ئەمدى. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. ئاشۇ بولغانغۇ بۇ ۋەقەلىكلەر. مۇشۇ ۋەقەلىك بۇ بېلىق يېيىشكە ھازىرلانغان ئۆلۈك ھەم قۇرۇپ قالغان بۇ بېلىقنىڭ ئۆزىنىڭ ئاشۇ ئۆزى كېلىپ مۇشۇ دەريا، دېڭىزغىچۇ شۇنداقلىق بىلەن چۈشۈپ كەتكەنلىك، بۇ ئاجايىپ بۇ ۋەقەلىكنى نەق مۇسا ئەلەيھىسسالامغا ئۆزى شۇ ۋاقىت ئۆزى دېمەي، دېيەلمەي قالدى-دە، دېمىدى. بەلكىم بىزلەر بىر مەساپىدىن كېيىن مېڭىپ بارغاندىن كېيىن ھەم قورساقمۇ ئېچىپتۇ. قېنى بىر يەيدىغان نەرسەڭ بولسا ئەكەلگىنە، ھەي، نېمە، يۇشە دېگەندىن كېيىن، ھە، ۋاي راست، ۋاي بۇ بېلىق راست، ئاشۇنىڭ ئۆزى بىزگە شۇ يولدا داۋاملىشىۋاتقان چاغدا سەۋەتتىن تاق-تاق ئاتلاپلا كېلىپلا سەكرەپ چىقىپلا دېڭىزغا چۈشۈپ كەتكەن دەپ قويدى. شۇ ۋاقىتتا ئەينەن دېيىشنى ئۇنتۇپ قالدى دەيدۇ. ئۇنتۇمىدى. ئاشۇ ۋەقەلىكنى شەيتان ئۇنتۇلدۇرۇپ قويدى. ئەسلى مەن شۇ ۋاقىت نەق دېسەم بوپتىكەن. شەيتان ئۇنتۇلدۇردىكى، شۇنىڭكى ئەسلەتكەيمەن، بايان قىلايمەن ئۇ ۋەقەلىكنى. بايان قىلىشنى پەقەت شەيتان ئۇنتۇلدۇرۇپ قويدى دېدىغۇ مانا. ئاللاھنىڭ پەيغەمبىرى بولغان يۇشە ئەلەيھىسسالام بۇنىڭغا شەيتان مۇداخىلە قىپتىغۇ دېسە، فهذا تواضع منه. بۇ بولسا ئۇ يۇشە ئەلەيھىسسالامدىن بولغان بىر كەمتەرلىك بۇ. ھەرگىز ئۇ شەيتان ئۇنى قىلىپ ئەمەس. ئۇنىڭغا ۋەسۋەسە قىلىپ، شەيتان ئارىلىشىپ، ئۇنتۇلدۇرۇپ قويغان ئەمەس. بۇ ئۇنتۇلۇش ئاللا تائالا تەرىپىدىن بىر رەھمەت. ھەرگىز شەيتاننىڭ ۋەسۋىسى ئەمەس بۇ. ھەقىقەتەن ئۇ نېمىدىن بولمىدى. ئۇ بەلكىم ئۇ بىر ئاللا، بولسا بىر كەمتەرلىك ئۇ كىشىدىن، ئۇ يۇشە دېگەن يىگىتتىن دەيدۇ. ياكى ئۇ كىشىچۇ، ئۇ يۇشەنىڭكى ئىلمىدىن، ئۇ بىلىشتىن بۇرۇنقى ئەھۋال. نېمىنى دېسە، ئۆزىنىڭكى نەپسىنىڭ ھالىنى بىلىشتىن بۇرۇنقى ئەھۋال. شۇندىنكى چوقۇم ئۇ يۇشە بولسا ئىلاھىي بىر ئىرادە بىلەن مۇشۇ يەرگە ھەرىكەت كەلتۈرۈلۈپ، مۇشۇ يەرگە ماڭغۇزغانلىقىنى بىلمەي قېلىپ قالغان. مۇشۇ ئۆز نەپسىنىڭ ھالىنى بىلىشتىن بۇرۇنقى ئەھۋال بۇ. بۇنى بۇ ئىلاھىي ئىرادە بىلەن بىز كېتىۋاتىمىز دېيىشنى بۇ بىلەلمەستىن، مۇنداق دەپ قالغان گەپ بۇ. بۇنى شەيتان ئۇنتۇلدۇرۇپ قويۇپتۇ دەپ قالمىسا، ئۇ شەيتاننىڭ ھېچقانداق بۇ نېمە قىلىش ئۈچۈنچۇ، بۇ پەيغەمبەرلەرنى ئۇنتۇلدۇرۇشقا ھېچقانداق يول يوق دەيدۇ. ھەتتا يەتتى مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مەتلۇبىغا يەتكەن چاغدا، ئۆزىنىڭ تەلەپ قىلغان، ئۆزىنىڭ ئىستەك ئارزۇسى، مەسىلەن، رەجۇلۇس سالىھ، يەنى خىزىر ئەلەيھىسسالام بىلەن ئۇچرىشىشتىن ئىبارەت ئۆز مەقسىتىگە يەتكەن قەدەر ئارىلىقتا بۇ ئىلاھىي ئىرادە بىلەن ماڭغۇزغانلىقىدىن ئىبارەت بۇ ئۆزىنىڭ ھالىنى بىلىشتىن بۇرۇنقى ئىش بۇ. نېمە دېگەن دېگەندە، بۇ ذلك ما كنا نبغي عنه. شۇنىڭ ئۆزى، يۇشە، بىز تەلەپ قىلغان نەرسىمىز شۇ، ماڭ ئەمدى. كەينىمىزگە قايتايلى، دەپ كەينىگە قايتىپ نېمە قىلغان. بىز تەلەپ قىلغان ئىش ئەسلى ئاشۇ. بىز ئۇچراشماقچى بولغان يەر، ۋەدىلەشكەن يەرنىڭ ئۆزى نەق ئاشۇ بېرىپ، ئاشۇ سۇغا سەكرەپ كەتكەن دېڭىزغا، مۇنداق سەكرەپ، بۇ سەۋەتتىن چۈشۈپ كەتكەنلا دېڭىزغا تاق-تاق سەكرەپ كەتكەنلا چۈشۈپ كەتكەن شۇ. خىزىر ئەلەيھىسسالام بىزنى شۇ يەردە ساقلىماقچى ئىدى. ذلك ما كنا نبغي. ئاشۇ بىز تەلەپ قىلغان نەرسە شۇ. شۇنداق بولغاندىكىن بىز كەينىمىزگە قايتايلى، دېدى. بۇ ھەرگىز بۇ دېمەك، شۇ يۇشەدىن بولغان بۇ نىسيان، شەيتان ئارىلىشىپ بولغانلىق ئەمەس، بەلكى بۇ كىشىنىڭ كەمتەرلىكى، تاۋادۇ. فإن قيل لم تسلط الشيطان على آدم عليه السلام بالوسوسة؟ فالجواب أن تلك الوسوسة كانت بتمثيل ظاهري وليس بتأثير قلبي، والممنوع في حق الأنبياء إنما هو لعب الشيطان ببواطنهم. ئەگەر دېيىلسە، نېمە ئۈچۈن ھۆكۈمرانلىق قىلدى شەيتان ئادەم ئەلەيھىسسالامغا بۇ خىل ۋەسۋەسە بىلەن ھۆكۈمرانلىق قىلىپ، يېمەڭ دېگەن دەرەخنى ئۆزى يېگۈزۈپ يېقىنلاشتۇرۇپ قويدىغۇ؟ دېسە، بۇنىڭغا قارىتا جاۋاب، ھەقىقەتەن بۇ ۋەسۋەسە بىر نېمە بولدى؟ تاشقى مۇنداق ھېلىقى كۆرۈنۈشتىن بىر قاتار نېمە قىلىپ قويدى. تاشقى كۆرۈنۈشتە شۇنداق ئاشۇ كۆرسىتىپ قويدى. خۇددى نېمە بولغاندەك، ۋەسۋەسە قىلىپ، ئازدۇرۇپ ياكى ئۇنتۇلدۇرۇپ قويغاندەك قىلىپ قويدى. ئەمما ئادەم ئەلەيھىسسالام ھېلىقى نېمىسىنچۇ، قەلبىي جەھەتتە مايىل قىلىپ، قەلبىنى تەسىر قىلىدىغان دەرىجىدە مۇنداق ئۇنتۇلدۇرمىدى. مۇنداق ۋەسۋەسە قىلمىدى دەيدۇ. بۇ ۋەسۋەسە پەقەت تەمسىلىي زاھىر بولدى. كۆرۈنۈشى مۇشۇنداق بىر نېمە بولۇپ قاپ قالدى. خۇددى شەيتان ۋەسۋەسە قىلغاندەك بولۇپ قاپ قالدى. ئەمەلىيەتتە بۇ قەلبىنى ھەرگىز ۋەسۋەسە قىلىپ، قەلبىگە تەسىر كۆرسىتىپ، ما سەۋەبلىك ئۇ ھېلىقى دەرەختىنچۇ، دەرەخكە يېقىنلىشىپ، ئۇنىڭ مېۋىسىنى يەپ قالغان مۇنداق ئەمەس. مەمنۇ، پەيغەمبەرلەر ھەققىدىكى چەكلەنگەن ئىش چوقۇم بۇ شەيتاننىڭكى ئۇلارنىڭ ئىچكى قەلب دۇنياسىنى، باۋاتىنلىرىنى نېمە قىلىش، شۇنىڭ بىلەن ئوينىشىپ، ئاشۇ يەرگە چاقچاق قىلىش. ئاشۇ شەيتاننىڭ ئوينىشى، ئۇلارنىڭكى ئىچكى دۇنياسى بىلەن ئوينىشىش، بۇ نېمە چەكلەنگىنى بۇ. ئەمما كۆرۈنۈشتە مۇنداق نېمە بولغانلىق، ئۇنىڭ ئۆزى شەيتاننىڭ بۇ ئادەم ئەلەيھىسسالامغا بولغان ھۆكۈمرانلىقىدىن دېرەك بەرمەيدۇ دەيدۇ. وبالجملة فيجوز على الأنبياء والمرسلين ما يجوز على سائر البشر مما لا يؤدي إلى نقص، وذلك في الظاهر فقط. أما الباطن فهو متعلق بالله تعالى. خۇلاسە ئېيتقاندا، ئەنبىيا ۋە مۇرسەللەرگىچۇ باشقا ئىنسانلارغا يېتىدىغان ئاۋارىزاتلارنىڭ ھەممىسى يېتىدۇ. مادامىكى، لېكىن بىر شەرت، ئاشۇ يەتمەكچى بولغان نەرسە ئۇلارنىڭچۇ بىر خىل كەمچىللىك، ئۇلارنىڭ بىر خىل نېمىگە پۇتلۇق ئاششاڭ، بىر خىل ئۇلارنىڭكى ماقام ئورنىنى كېمەيتىۋاتىدىغان، نەقسىگە، مۇشۇنىڭغا ئوخشاش نەرسىگە ئاپارمايدىغان نەرسە بولغان بولسا، بۇ ئەنبىيا مۇرسەللەرغىچۇ بارلىق باشقا ئىنسانلارغا يەتكەن ئاۋارىزاتلار بۇلارغىمۇ يېتىدۇ دەيدۇ. بۇنىڭ ئۆزى پەقەت لېكىنلا بۇ زاھىردا ئەمەس. باشقا ئىنسانلارغا يېتىدىغان نەرسە نېمە دېسە، زاھىردىكى يېيىش، ئىچىش، كىيىنىش، ئۆزىنىڭ مەسىلەن، تاناسۇل، ئۇ، بۇ دېگەندەكتىن ئىبارەت. بۇ زاھىردىكى ئىش بۇ مەسىلە. مۇشۇنىڭ ئۆزى بۇ پەيغەمبەرلەرگە يېتىدۇ. ئۆزى ئۇلارنىڭكى بىر ئىنسانىي نېمىسى بىلەن، سۈپىتى بىلەن. باشقا ئىنسانلارغا يەتكەن نەرسىنىڭ ئۆزى يېتىدۇ دەيدۇ. چۈنكى بۇ پەيغەمبەرمۇ بىر بەشەردە. محمد بشر لا كالبشر، بل هو ياقوت بين الحجر دېگەندەك، مۇھەممەد ئەلەيھىسسالام بولسا ئۇ بەشەر. بەشەر. لېكىن باشقا ئىنسانلارغا ئوخشاش ئىنسان ئەمەس. ئىنسان، لېكىن باشقا ئىنسانلارغا ئوخشاش ئىنسان ئەمەس. محمد بشر لا كالبشر، بل هو ياقوت بين الحجر. بەلكى بۇ سايلىقنىڭ تېشىنىڭ ئارىسىدا بىر پارقىراپ تۇرغان بىر ياقۇتتۇر بۇ. دە، بۇ دېمەك بىر ئىنسان. ئىنسان بولغاندىن كېيىن بۇ ئىنسانىيەتكە يەتكەن ئاۋارىز بولغان بەزى ئاۋارىزلارنىڭ ئۆزى يېتىدۇ، لېكىن نەقسىگە ئاپارماسلىق شەرتى. بۇ يەتكەن نەرسە پەقەت زاھىردا. ئەمما پەيغەمبەرلەرنىڭچۇ باتىنى، ئىچكى قەلب دۇنياسى بۇ ئاللاغا باغلىقلىق، ئاللاغا مۇتەئەللىق. بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە تەسىر كۆرسىتەلمەيدۇ ۋە مۇندىن بۇرۇنمۇ كۆرسەتمىگەن دېمەكچى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.